درہبات ء شرپداریں چاروکاں، وش اتک ئے من بلوچی مراگش بام شبین ء۔ مئے مرچیگیں سرحال انت عطا شاد ء پد قاسم فراز ء نوکیں درشانداب۔ نبشتہ ء خیال ڈاکٹر واحد بزدار ئیگ انت۔ نبشتہ کنت کہ نوکیں بلوچی شاعری ء تہا عطا شاد ہما اولی ازمکار انت کہ آئی ء وتی ازم ء درگت ء نوکیں ء گستائیں شعری اسٹرکچرے ء پیٹرنے دیما آورتگ۔ عطا شاد ء ہمے جتائیں اسٹرکچر ء شعری نظام گوں آئی ء پراسراریں شعری تلازمات ء نوکیں چہر ء شبیناں گوں بندوک انت۔ چوناہا چہر ء شبین ء تمثیلانی کارمرزی کوہنیں بلوچی شاعری ء تہا اوں شریں ء الکاپیں رنگے ء گندگ ء کئے، بلے رواج گپتگیں ربیتی چیدگی نظام ء سبب ء ہمے چیدگ گیشینتگیں ء پجاریں چیدگ انت کہ ہرکس سہی انت کہ کجام چیدگ کجام چیزے ء جہگیری ء کنگ ء انت۔ بلے عطا شاد ء کرا روایتی چہر ء چیدگ یا و پہکا مٹ گندگ ء کایاں یا و نوکیں رنگ ء دابے ء جہگیر گندگ باں۔ ء بازیں جاگہاں ذاتی ء جندی شبین ء چہرانی کارمرزی ء سبب ء آئی ء لچہ وتی مانا ء بزانتاں درائے نہ کناں یا بگشے کہ درائشت ء یا درانگاز ء برخلاف یک پیمیں نادرائشتے ودی کناں۔ عطا شاد ء پد بلوچی لبزانک ء تہا بازیں ازمکارانی درشانداب چیدگی یا سمبولک، رمز ء اشارگی انت۔ بلے اے شاعر عطا شاد ء ساچشتی نظام ء برخلاف بلکیں اردو شاعری ء اثر ء پارست ء چہ فرانس ء چیدگ پسندیں زرمبشت ء اثرمند گندگ بنت۔ پمشکا آہانی شعرانی تہا بازیں جاگہاں چیدگ کاری ء کرد ء کار چہ ساچشتی تجربہ ء کارکردی ء چہ زیات رندگیری ء گیگانی ء صورت ء درائے بیت۔ وتی چاگرد، وتی ربیتی زانت ء سنچ ء مارگ ء مارشت ء برخلاف آہانی ازم ء تہا ناشناس ء درآمدیں رمز ء اشارگانی سوب ء یک پیمیں مجانکی یے درائے بیت۔ ء عطا شاد ء ازم ء تہا اوں بازیں جاگہاں ہمے مجانکی درائے بیت، بلے پدا ہم وتی بے پناہیں ساچشتی واک ء توان ء سوب ء اگاں آئی ء لچہانی سرجمیں بزانت پہمائے نئیت، بلے پدا ہم آئی ء شعری چاگرد ء ساچان الم ء پہمائے کئیت۔ ء دومی نیمگ ء عطا ء زیمریت ء سحر ہم وانوک ء وتی نیمگ ء کشی۔ چوناہا لبزانک اوشتوک ء سیاہ سنگیں چیزے نہ انت کہ ایشی تہا گونابی مٹ ء بدلی ء ساچشتی تجربہ مہ بنت۔ اگاں وہدے کہ لبزانک یک دائرے ء تہا سفر بکن، گڑا آ الم ء یک شنزی ء صورت ء دیما کئیت ء نوکیں شاعری ء گیشتریں بہر ء نوکیں شاعری ء گیشتریں بہر ہمے اوشت یا اسٹیگننسی ء سوب ء وانوک ء خاطر ء کارآمد یا ریلیونٹ پشت نہ کپتگ۔ نوکیں چیدگانی شوہازکاری ء چرے سچویشن ء ودی بوؤکیں مارشت بلکیں پہ وانوکاں ناپجاریں چیزے بہ بیت، بلے پہ لبزانک ء درگت ء زبان ء کار ء کرد چہ کمیونیکیشن ء زیات درشان یا ایکسپریشن ء ہاترا ء بیت۔ پمشکا اے چیز پہ لبزانک ء ہژدری ء المی انت۔ نوکیں بلوچی شاعری ء پڑ ء عطا شاد ء پد گوں لہتے ازمکاراں ہوار قاسم فراز ہما ازمکار انت کہ آئی ء شاعری ء تہا نوکیں مارشتی نظام ء درشاندابے گندگ ء کئیت کہ اے زیات جہلانک ء زیات شاہگانیں مارشتی جہت ء پہناتے داریت۔ قاسم فراز چو عطا ء پیما وتی لچہانی ساچشتی عمل ء تہا چہ نوک ء سفر ء بندات کنت ء ڈنی چیز ء ویل ء واقعاتانی دری راستیاں وتی باتن ء گوں ہمگرنچ کنان ء دیما ء کاریت۔ قاسم فراز مانہی سند ء سرا زند ء رجینگ یا پینٹ کنگ ء وہد ء چاگرد ء کش ء کر ء چیزانی باتن ء ہمبندی ء چاریت ء ہمے ہمبندی ء چہر ء چیدگانی صورت ء پیش داریت۔ قاسم فراز ء مارشتی نظام چیدگی، تمثیلی، رمزی ء اشارگی انت ء بازیں جاگہاں ہمے مارشتی نظام وتی سرجمیں درائشت ء یا درانگاز ء نہ کنت۔ بلے قاسم ء کرا اے تیوگیں کار ء کرد چہ شعوری ء ارادگی عملی ء زیات تخلیقی کار ء کردی ء واہند انت کہ آئی تہا نوکیں ء گستائیں سنچے درائے بیت۔ آئی ء ازم ء مستریں ارزشت ء خاصیت اش انت کہ آ چہ زبان ء امبار ء بار داتگیں ء دمبیں چہر شبیناں کارمرز نہ کنت۔ آ وتی ازم ء نوکیں شعری عنصراں یا ایلیمنٹاں بکشائیت۔ آ وتی ازم ء نوکیں شعری عنصراں یا ایلیمنٹاں بکشائیت ء نوکیں خیال ء لیکہاں گوں نوکیں چہرگ ء چیدگ ء شبیناں سمبہینیت ء دیما ء کاریت۔ اے درگت ء آئی ء لہتیں لچہ چوش کہ کلوپیٹرا ترا گوشاں یا نادراہ جاہ چارگ کرزنت کہ وتی تند ء بند ء وزم ء کمپوزیشن ء پیٹرن ء اعتبار ء بلکیں ناپجار ء پیچیدگی درائے کناں، بلے ازمی ء مارشتی حساب ء نوکیں تخلیقی سنچ ء مارشتی ء گواجاراں۔ اللہ ء میار ء بلوچی سبز ء میزران بات۔